هلب كان وأيد عليو ما ها هلب أري ما ها هلب لقات وهلب وهلب كي شعب كما قال لنا مقدشوية مقال ها كذا مقال إياه أيقو هلب كعليو والله ما كاكي فتح جاب العروض مركب كمان أدم عروضي إن موادن رئيس سوماليا أو رئيس مقدشة مقالة دي سي إير كي سي قرابة دي سي يقول نول لحظة هو ده وهي كل حنيو ما ها سحراء ليبيا وضع الشيء ما ها وضع قسم الكريسة مرلبات كان واحد كعراضي شخص يقول مقال هك دوبيا ايه كعلي ما هيك او حتى واضي مايو يا ودوبيا الدمر حمد يسوي دوبيا يا صوح عادي الله لا يا ماما وقصه نقول يا انا مرت تحب وكع روضيا بس ما كان مقال خلاك شي شر سكيسي اخي ما فرط بدل بدل يا الاستراتيجي اسوا واحد دوليا بلينا حوغا ير ايغنو مصبحي يا حسن الشيخ محمود لبدود ارتيود تصالحان حسن الشيخ محمود وحو يدي ما كان مقلو كين يا قرح با كدعي سي انا تمقدشه قرح مقدشه و خمان بان ككيل يا و خمادا اد و دم قلابي runtii marka aan maqlo isliya qarax ka dhacay waxaan uga xanuunsadaa si aanan uga xanuunsan muqdisho ka dhacay markii la ilaana muqdisho waa baranay qarax inuu dhaco su'aashu waxay tahay xasanow ma muqdisho ayaa madaxweynaha u tahay ma sakeen ayaa madaxweynaha u tahay waa su'aal sidoo kale musabbih mar uu ka hadlayay shacabka lagu dhex lagu qirxinayo magaalada muqdisho ee dhaawac iyo dhimashada isaguna muxuu yiri soomaaliya dadka waa isku xidhnaa waa soomaali waa muslim dhibaatada gaadhaa weyn dad qaysa waa u duceynaa wax kale qareen wax kale u tali karaa maanta anaga teelo rafay haday sida dhageysanayseen musabbih waxa uu sheegay inuu aad uga xun yahay shacabka magaalada muqdisho maalin walba la qirxinayo la dhibaateynayo ya wuxuuna cadeeyay ma oran keeniya dadka jooga ogolaysaa si aanan uga nixin baa waxaanu ahayaa magaraysa lan kara hadaan u dhigo muqaalkan musabbixii xaggeeba ka soo koobi garaystay baad soo karaysa bal qiyaas dadyo waxa jira oo kala qad qaada reer muqdisho iyo reer hargeysa ama soomaaliland ama soomaaliya reer soomaaliland adduunka wallaahi waxay ka necab yihiin qarax baa magaalada muqdisho ka dhacay wallaahi ma jiro tusaale taqsiyo muqaalka musabbixii gabadh baa isku soo duubtay reer soomaaliland oo waliba reer shaxaaqa ilmaa ka da'aysa balaak soomaaliya dadka waa isku xidhnaa waa soomaali gabadh halka kaga muuqanaysa maxay la ooyaysaa ma hargeysa qarax ka dhacay ma burca qarax ka dhacay jawaabtu waa maya mid kale aan kugu sheego xagga leh waa qadar qaran oo ka caana baraha bulshada maxay la ilmeynaysa yaa waa qabar reer shaxaaqa oo abar iyo nisa muse ismaaciila waxay la ooyaysaa meydkii dhaawac magaalada muqdisho yaalla ee sida arxadarada lagu leeyahay soomaa waa gabadh reer shaxaaqa su'aal kale aan ku weydiiyey gabadhan maxay la ooyaysaa sidoo kale gabadha fanaanada xiis xarraga weeye iyaduna maxay la ooyaysaa korkeeda lagu qubo xamar dhaxal umay helin in dadkeeda lagu dhibo xamar dhaxal umay helin sidoo kale ninkana aarka tab dheer baa la yidhaahdaa wali reer shaxaaqa oo reer bucaa weliba muxuu la ooyaysaw xaqiiqadu waxay tahay wuxuu aad uga xun yahay shacabka reer muqdisho ee dhibaateynaya la dilayo waxay isku haysanaa waa siyaasad gabadhan kalena maxay la ooyaysaa waa gabadh reer shaxaaqa iyaduna sidoo kale wiilka yar hadalkaaga muuqanaya waa wiil isaga isaguna sumeel la marka laga deg ya gara qiiro lagu maanta ka tirinayo eeg muqdisho dhibaatada qarax iyo ismiidaamin murugada iyo ciilkaba mawlaheen ha kaa saaro muqdisho ya dunyada muunad iyo quruxiyo deganaansho muqdiyo nabad maanka deeqdaba mawlaheen ku siiyo mar kalaba ha murugoon dhammaan somaliland oran ama beesha dhexaad aan idhahdo aan afkeeda ku hadlayaba waxay aad u xun yihiin qaraxa ka dhacay magaalada muqdisho ma tigilo shaqsi keliya wax xitaa isagoo dhoola cadeynaya leh in muqdisho reer muqdisho hayni ilaahay hayni booya dhago wallaahi qof kasta oo rashaxa saxaaqa wuxuu u ooyaya ama u ilmeynaya dhibaatada reer muqdisho soo gaadhay ogsanoo dadka ooyaya
واتد آمسن كون ستاك سومالي لان قد يد سومالي لان آمسن أنا ككوه سومالي لان يا سوماليا كل سنة طبعاً أنا أسكت صار نقول والله أيان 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 شعرة ولا ما قد نكره ونيك الرئيس سومالي لان ما في مقدشة كده قال حرس كان دكتان حتى شال عندك صوت قلو سدوا كرنا نيك الرئيس مقدشة ما في شال عندك صوت قلار جيسو إيه الحرس كان بيجو تعرف يا كفر عصام لا تيسي حتى هذا كان في السو لا تيسي وكسر كيدا شعب الرئيس مقدشة إلا دباتيو إلا صوره على طول ما تصورنا نيك هو رئيس القانون الدفاعية كمدة هتقول ما نقوله مرتو كوشو قطيتا انا نسره يا يوحل مغاس وحل سيه انا سكه خلطه تما ما قرت قطيتا انا مسلها يقول علو بدي طب يوم ما كنت سيد ما تصد وحي كهيين اذا تد لو غيسن يرين مقدشو يا يا لديك شكين يا لسلك حمن يا تا ولا فاتلف في يرين مقدشو يرين مقدشو نيتي نكساره قفر الصومالي لنا باقر حين كف على احسن يمشي لك كف على احسن نو تعرفت هيستا انا حاب اقول لك علم ما هات شعل كذا بتاما وما قد يد بتاع لا يراد تاو على لا ما قد يد ولا يراد ما يقرت متكلم عن الشريه نكن وانا ما تشرتنا ايسو كا حال الحمر قاري يا ددك كو حسومي حلو ولا هرديسان كلا جعل سبب ترويني شيء ميكا ما شفت روح لا والله قرح من الشك انا وحا كات على انه هرجس كان عود شعلي اينا كات على قرنس يا على الحمي الجناد يا بري علص نمو يا بس صديق على شو فريستي ان قالوا لنا ايش حساق انا هو والله سيك سوى حبد يسكون فلان ما كان هرتي ليلا انت مشو دولكود قرح كان عولها مجلي وحي يغا سوق يغا كدي شغرن ما يدي قرح كل كان وحي يغا كدي شغرن ما يدي والله ما غرني يا لا تيسى اوركيسا وحي كو جرا يا سدان عيلاي وبو بناك كيلاي دان كلا هادان ديغو كلامن والبا حالي ما ديريا لا يداها ما هي كو فرحسنتاي ها لكن لا برور ونلوي قال دان وا ورينا لا ود دينتا او با او هوغا هويدين افك خن كو وسي او دوبتا على مناقتي تري ها يا دمادييس انا داي ويا دمادان مي وا هي كو فرحسنتاي قرا حكن اي مغالده مقدش وا هي بو كبا دلبانتا تراويش تراويش وي ولالو ما يقرأتي ولما سقوان بجيستي ترى بحاي وقفر حسدتها بحاي كل سمايين سأصول لها قرب مهيمة وين بكاغيسة بي واحد يقول لها هوية شقوية كيبو نقعين سيدة نوز السمي هل مبو سبح نعاسك شكاليسة هوية إله سوما لها كغبتان بتاقنا إله هوية سحوق ودد أوان وحيوان ومامل أقون وبلا أقون ومركز البيزنس كان كان حتى دد بيزنس كود انت اللي قلاوة حالية وعفمات كاقا ليه مدي دلع وعفلا يا ولانا بيستين يدنا وقفت مرة ورسالة عدود داريا نوح الله يوحى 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 مشيقو ما يقرت مشيها بلو بصو فريستو ما يقرت يا لكن وحنا ليش يقول الله ليال يالا دي كدا عن رير القيساء مر هير برعاء مر هير عرقابو اما قلبيات كلاس قبل كالصوم يا امر هير قبلي امر هير اولونا امر سيب اللي قبلي يا امر هير قبلي باين النعب يقرح انه فرحي وحا يالا دي كشكد يا امر هير بربري يا ugu damayn waxaan leeyahay shacabka Soomaaliga reer mudso su'aalad kooban baan weydiinayaa waxa su'aal baan weydiinayaa maamulka maamulka ka horbay ahayd markii qaramada madow ay ahayd ee shaqaalaha ay ugu baaqsan lahayd meelaha lagu urursan yahay shaqaalaha iska ilaaliya qarax baa soo socday sidee ay ku ogaatay in qarax soo socdo sidee ay ku ogaatay in maalaha waxa su'aal miyey sama sidoo kale taliyaha sidoo Ethiopia sidee uu amarlaan u soo gaay Soomaaliya حوك قبلي مقرحي ملقي أنت بطل إذا كسر مقطع هاي ماشاء الله قد حد يقدر يهون نعمة يا سواش كذا قديم واحد هاي تليها نص هاي استا يا بس بري توبيا بو هاي استا سنين كل أمد اللي ما تقولي توبيا بني عليها يا وقدر ما حل إلهي هاي إلهي كسكو أمامك إلهي كسكو مرهون ولون يقص علي لا أنت قفا ميسان إله هاي كسكو أمامكم وحك أنت وقول شلا شعب كغير مقدش هب بس إذا دكوا إسكان يشان أما أول نقطان بو أماكن ونقرية تصاري هاتان كسيو إذا ما أمي صلى الله كري سوماليا أما مقدش يري ذي ده كشقيا إله هذا كل أشياء مش سمحي كوك بنيس محي كوك بنيان هدي هذا أمن جاي جاد إلى شري وتوضع ده الله شقيني وقف كي اتكشكيدو انه ما تروح لي سيد تلي
تليها من بولسكوها ما كان ماله يعني بوها وحنا كليه ماشي عتقارة تقف على ستة كي يعب كليه حتى مالها قف كي عتكش كده نص الشجع مالها أذان الصلاين مايو مسؤولين موجين مايو إيه وين الشعب هذا شغل جلسة أو أتري هذا نرى شقية ما هي نتاك على ريوان حياة دوك على رمي الكلام أركب الصمر يو وسكوا رحنا إياه عقل مرة حدا مسك حدا مسك حمتي تدي والشعب كريم مقدشوا إلما هذا الرجال والإلما هذا الرجال والتولدي أنا تولدي لما تهاج سندي من أنا مسنا نسر صومالي هني رسم ما لبنا مسنا لكن سواء وحنا نفاسينا يا المدرية والأمان كنت أنت إنه كل شيء تولدي نرى شقية وإذا كنا بوس كنا شقية وريا له وهات بس على وش قيسان بان مك خوارج تعرف صوت دولانية أي سقى على نيسا هات بس دي أيدنا على وش قيسان ما هو بسوي شتتين دول الدين لا إذا توي بيجي سو كاري وهاتي عدول إنسان إن الهيل كين أيو أي عرين دول الدين على شقية هذا حماته يا أتاع يا قف كستو شعبة ماشوا تاني هلو أسكر كويه وينو أمريكا سيرا شطاتي يا كوه هوتيلات كان يستحيل تلدينا وحلان يعني وارتدك أباب رسمية اسم النار رسمية تدك ماشي كسو قلب قلية يا وحلان يعني انت كنت ما تقرح الله ونحرسته انت كنت او عمتين الله وبوغا ديان لي ولدنا من المينا وحال بطلع انها ستورة ليال ان الهي لقد نقاب انو تلاجه تصالان السيمو يعني وحلان يوحن يأوه دا مجد وانا كحما الميت كن يدعو عينا الله يبقى الرحمن